بسم الله الرحمن الرحیم. السلام علیکم دوستا، امید مونم که جور باشین. د چینل خو شمو ره خوش آمدید مونم. دیگه دعا مونم هر جایی که هستین خوش باشین. امروز نه ویدیو که استه ما شمو ره یاد میدم که امیتر کالا ره، کالای بیری ره چطور پکینگ موشنه یا دیگه امیتر اوگو غیر د اوگو جایی که گفت وغیره موبرین، مطلب اوگو همپر جور کدنی هستین، او چطور جور موشنه. دیگه اینالی قد از ما باشین، ویدیو ره سیل کده بورین. دیگه کسایی که چینل ما سبسکرایب نکده، شمو بله سکرین درو مینگرین، چینل ما درو مایه، Talented Mom SB، ای ره ضرور سبسکرایب کین و دیگه سیکنڈ چینل ما که استه، SB Family TV، دیگه او چینل مره ام ضرور سبسکرایب کین دیگه و اینالی ویدیو سیل کده بورین. خو دوستای عزیز، ای پکینگ ره که مونم ما برای یگو کس مونم که ای نفر مره آردر داده بود، باز مو درو آردر ازو ره درو ریدی کده رهی استم. دیگه شاید شمو یک بلوک نفرا خبر باشه، ما از خود خو سالون دروم. بازم ای سیکنڈ بزنس ما استه که مطلب پارتی هایر وغیره، بله سکرین مینگرین، SB Party Hire. بازم ای اینستاگرام پیج ما استه. کسایی که اگه می‌خوایه اوگو دکوریشن سامان هایر کدنی باشه یا اوگو مطلب سویتس وغیره آردر کدنی باشین یا پکینگ وغیره، بازم قد از ما کانتکت کین. دیگه یوتیوب ره که استه، ای ره ما شوقیانه رن مونم. دیگه امزو خاطر زیاد تایم اوقس داده نمیتنم. خو دوستای عزیز، اینال شمو ویدیو ره سیل کده بورین. دیگه کسایی که یگو کوئسچن دره، مره ضرور کامنت خو بس بیلین یا که د اینستاگرام پیجز ما مره کانتکت کین. خو دوستای عزیز، اندرو مینگرین اینی پیکینگ برای بیری که استه تقریبا ریدی شده. باز اینمی تر ما سویټس هم جور کدنی بودم، بازم اور دیگه ویدیو انشالله شیر مونم. دیگه هر کس که اگو آرڈر کدنی بودک، مره ضرور د انستگرام پیج ما کانتکت کین. دیگه زیاد خیال خو بیلین و فعلا خدا حافظ.